الله الرحمن الرحيم سر معذور داستان اٺون اڌر نڌر اڀري اسونهين آهيان لڙڪ لال لطيف چئي ور لئي وهايان هيجان هنجون حب ۾ هوتڻ لئي هاريان جانب ضعيفيء سين پنهون پهايان پيهان پچايان جي مون نيو پاڻ سين. سسئي اعتراف ٿي ڪري ته اڌر نڌر اڀري، بنا آڌار جي نڌڻڪي، ڪمزور، اسونهين آهيان، اڻڄاڻ آهيان. لڙڪ لال لطيف چئي، ور لئي وهايان، پنهنجي مڙس لاء لطيف سائين ٿو چئي لڙڪ پئي وهايان. هيجان هنجون حب ۾، هوتن لئي هاريان، هيج مان محبت وچان هنجون حب، حب جي علائقي ۾، هوتن لاء پنهونء جي لاء پئي هاريان. جانب ضعيفيء سين پنهون پهايان، اي پنهنجو جانب محبوب ضعيفيء ۾ عاجزيء سان پنهونء کي پهايان، ريجهايان، راضي ڪريان، پيهان، پچايان، جي مون نيو پاڻ سين، جي مون کي توهان پاڻ سان گڏ وٺي هلندو ته منهنجو توهان تي بار ڪونه هوندو، آئون پاڻ ئي پنهنجي هٿن سان پيهنديس به ۽ پچائينديس به. اڌر نڌر ڀري آهيان اسونهين، پرڏيهي پرين ڪيا، مرڻ لائي مونهين، سسئيء ساڻ سيد چئي، تنگن ۾ تونهين، هاري ڪيئن هونهين، ريء سمر سڌون ڪرين، سڌون ڪري. اڌر نڌر اڀري، بنا آڌار جي، نڌڻڪي، ڪمزور، آهيان اسونهين، آئون اڻڄاڻ آهيان، پرڏيهي پرينء ڪيا، پرڏيهي پرين ڪيا، مرڻ لاء مونهين، مون پاڻ ئي پنهنجي موت جي لاء پرديسي محبوب ڪيا. سسئيء ساڻ سيد چئي، تنگن ۾ تون هين، سيد ٿو چئي، سسئيء سان هن تنگن ۾، جبلن جي انهن سوڙهن گسن ۾ تون هين آهين. هاري، اي نادان، ڪيئن هونهين، ريء سمر سڌون ڪرين، تون بنا سمر جي، بنا ساز سامان جي، تون ڪيئن پئي سڌون ڪرين، ڪيئن پئي خواهشون ڪرين. اڌر نڌر اڀري، اسونهين آئون، چيٽا چور چنجهن ۾، بر ۾ بلائون، موٽج پنهون پاهون، مڇڻ محب مري رهان. اڌر نڌر اڀري، بنا آڌار جي نڌڻڪي، ڪمزور، اسونهين آئون، اڻڄاڻ آئون آهيان. چيٽا چور چنجهن ۾، انهن غارن ۾ چيٽا چور جيڪي اهي شينهن جيڪي لڪي چوري حملو ڪندا آهن. بر ۾ بلائون ۽ برپٽ ۾ ٻيون تمام گهڻيون بلائون آهن. موٽج پنهون پاهون، اي پنهون تون پوئتي موٽي اچ، مڇڻ محب مري رهان، ائين نه ٿئي جو محبوب آئون ائين مري وڃان. اڌر نڌر اڀري، اوڳي اوائي، لاڳاپن لطيف چئي، منڌ رائي رهائي، ڪانه ٽوهاري ٽڪرين، ساڻس سڳائي، جلڻ جڏائي، آري لاهه اصيل کي. اڌر نڌر اڀري، بنا آڌار جي، نڌڻڪي، ڪمزور، اوڳي اوائي، موڳي ۽ توائي، لاڳاپن لطيف چئي، منڌ راء رهائي، لطيف سائين ٿو چئي انهن پنهونء سان جيڪي لاڳاپا هن جا، انهي ڪري هيء عورت انهي راء ۾، انهي جبلن ۾ رهجي وئي. ڪانه ٽوهاري ٽڪرين، هن ٽڪرين هن سان ڪا چڱائي ڪانه ڪئي، ساڻس سڳائي، ناتو ڪونه نڀايائون. جلڻ جڏائي، سڙڻ ۽ هيڻائي، آري لاهه اصيل کي، اي پنهون تون هن اصيل کي، هن شريف عورت کي لاهه. اڌر نڌر اڀري، ويچاري وري، لالڻ لاء لطيف چئي، پورهي پير ڀري، ڪميڻي ڪري، ڪارون ڪيچ ڌڻين کي. اڌر نڌر اڀري، بنا آڌار جي، نڌڻڪي، ڪمزور، ويچاري وري، هيء ڪمزور، ويچاري، عاجز، لالڻ لاء لطيف چئي، پورهي پير ڀري، لطيف سائين ٿو چئي، پنهنجي محبوب لاء پورهي هلي ۽ پير ڀري پئي قدم کڻي پئي اڳتي هلي پنڌ پئي ڪري. ڪميڻي ڪري، ڪارون ڪيچ ڌڻين کي، هيء ڪميڻي، نڪمي، ڪيچ جي ڌڻين کي ڪارون پئي ڪري، انهن کي منٿون پئي ڪري. اڌر نڌر اڀري، ڪم نه ڪماٽي، سا ڪيئن ويهي ويسري، جا گهائي گهماٽي. پيئي پيش پنهونء جي اسن ۾ آٽي، جا لڪن لوساٽي، سا سيج چڙهندي سسئي. اڌر نڌر اڀري، بنا آڌار جي، نڌڻڪي، اڀري ڪمزور، ڪم نه ڪماٽي، هيء ڪم جي ڪجهه به نه، ڪماٽي اداس، سا ڪيئن ويهي ويسري، سا ڪيئن غافل ٿي ويهي، جا گهائي گهماٽي، جيڪا گهايل هجي، زخمي ٿيل هجي عشق جي، ۽ گهماٽي مڌل هجي. پيئي پيش پنهونء جي اسن ۾ آٽي، اسن ۾ سڙي وڃي پنهونء جي پيش پئي. جا لڪن لوساٽي، جنهن کي لڪن جهولن ساڙي ڇڏيو، سا سيج چڙهندي سسئي، اها سسئي سيج تي چڙهندي، معنيٰ هن جي پنهونء سان شادي ٿيندي. اڌر نڌر اڀري، سڌر هئي سچي، سپڪ ٿي سيد چئي، پهڻن منجهه پچي، معذور تي مارو ڪيو، اولاڪن اچي، مٿي راهه رچي، ٿي لال لطيف چئي. اڌر نڌر اڀري، بنا آڌار ڀرجهلي جي، نڌڻڪي، اڀري، ڪمزور، سڌر هئي سچي، پر هيء تمام گهڻي سچي هئي. سپڪ ٿي سيد چئي، پهڻن منجهه پچي، انهن جبلن ۾ هلي هلي، هيء جيڪا سا سپڪ ٿي مضبوط ٿي وئي. پچي، معنيٰ ان ۾ تپي. معذور تي مارو ڪيو، اولاڪن اچي، انهن فڪرن هن معذور لاچار تي اچي مارو ڪيو، معنيٰ ان تي جهڙو حملو ڪيو. مٿي راهه رچي، انهي رستي ۾ هلي هلي رچي رڱجي ٿي لال لطيف چئي. اولاڪن اچي معذور کي مارو ڪيو، ويسارج م ور کي، منجهان ڪوڙهي ڪچي. لاهي لاڳاپا لنگهه تون، سيڻن ڏونهن سچي. سپڪ ٿي سورن سين پهچندينء پچي، منجهان راهه رچي ٿيندينء لال لطيف چئي. اولاڪن اچي معذور کي مارو ڪيو، انهن فڪرن اچي هن معذور کي، هن عاجز کي کي مارو ڪيو آهي، ان تي ڪاهه ڪئي آهي. وسارج م ور کي، مڙس کي نه وسارجئين، منجهان ڪوڙهه ڪچي، اي ڪچي، متان ڪوڙهه سان دل مان نه وسارجئينس. لاهي لاڳاپا لنگهه تون، اي لوڪ جا لاڳاپا لاهي، اٿئي تون هل، سيڻن ڏونهن سچي، پنهنجي محبوبن ڏانهن سچائيء سان هل. سچي ٿي هل، سپڪ ٿي سورن سين، پهچندينء پچي، يقيناً تون انهن سورن سان سپڪ ٿي، مضبوط ٿي، پهچندينء پچي، پچي راس ٿي پهچندينء. منجهان راهه رچي، انهيء راستي ۾ رچي، لال ٿي، رڱجي، ٿيندينء لال لطيف تي تون لال ٿي ويندينء لطيف سائين ٿو چئي. پيئي ٿئي پيمال، سامونڌ مري نه جيئي، ڀوري نه ڀنڀور سين، هڏ نه ڳرهي حال. لالڻ جو لطيف چئي، وساري نه وصال، ڀري ڪجاء ڀال، هيء ڏاهي ڏوريندي ڪيترو. پيئي ٿئي پهمال، نابود پئي ٿئي، سا مڌ مري نه جيئي، هيء عورت نه کاڌي مري نه کاڌي جيئي. ڀوري هن ڀنڀور سين، هر هڏ نه ڳرهي حال، هيء نادان ڀنڀور وارن سان ته ڪو پنهنجو حال جو احوال ڪري ئي نٿي. لالڻ جو لطيف چئي، وساري نه وصال، شاهه صاحب ٿو چئي ته هيء پنهنجي محبوب جي وصال کي ته وساري نٿي. ڀري ڪجاء ڀال، ڪا ڦري ڪا مون تي مهرباني ڪجو، هيء ڏاهي ڏوريندي ڪيترو، هيء گولي جو ڪا ڪيترو توهان کي ڳوليندي. دوست ڏٺائين دل سين، ورچي تان نه ويهي، لاچيو لک لطيف چئي، پهڻن منجهه پيهي، سندي نينهن نيهي، ڪي سرفراز سسئي. دوست ڏٺائين دل سين، دل کي، دوست کي دل سان چڱيء طرح ڏٺو هئين، ورچي تان نه ويهه، هاڻ بيزار ٿي ويهي نه ٿي. لاچيو لک لطيف چئي، پهڻن منجهه پيهي، پيهي، لطيف سائين ٿو چئي ته هاڻ اهي لطيف لڪن ۾ جبلن ۾ ڳوليو ۽ انهن پهڻن ۾ پٿرن منجهه پيهي انهي ۾ پئي گهڙي، پئي انهي ۾ ڳولي. سندي نينهن نيهي، انهي عشق جي ناتي، ڪي سرفراز سسئي هن سس سسئيء کي سرف سرخرو سرخرو ڪيو. جفا وارين جس، جس جفاريء نه ٿئي. ستين ساٿ وڃايو، گولي ڇڏ م گس. ليڙن جو لطيف چئي، ڏونگر آهي ڏس. پنهون وڃي پس، سر ڀر هلي سسئي. جفا وارين جس، جس، جيڪي ڪشالا ڪڍندا انهن کي آفرين هجي. جس جفاريء نه ٿئي. جس يا آفرين جفا جاکوڙ کان سواء نه ٿيندي. ستين ساٿ وڃايو، ستلن ساٿ وڃائي ڇڏيو. گولي ڇڏ م گس، اي ٻانهي تون اهو گس نه ڇڏجئين. ليڙن جو لطيف چئي، ڏونگر آهي ڏس، لطيف سائين ٿو چئي، انهن اٺن جو ڏس آهي ته اهي جبل ۾ اٿئي. پنهون وڃي پس، سر ڀر هلي سسئي. اي سسئي، پنهنجي سر تي هلي به، سر سان هلي به، وڃي پنهونء کي ڏس. ڏوهلا مون ڏينهن ٿيا، پيم ڄام ڄيون، ڪندي پنڌ پهاڙ ۾، ٿيڙم روح ريون، لڇيو ٿيان لطيف چئي، ڪارڻ دوست ديون، ڀانيان لک ليون، جي سور پريان جا ساڻ مون. ڏوهلا مون ڏينهن ٿيا، منهنجا ڏينهن ڏاڍا ڏکيا ٿي پيا. پيم ڄام ڄيون، اي پنهون منهنجي مون کي جهڙو جونء پئجي ويون آهن. ڪندي پنڌ پهاڙ ۾ ٿيڙم روح ريون، منهنجو روح ئي جيڪو آهي سو ذرا پرزا ٿي ويو آهي هن جبلن ۾ هلي هلي. لڇيو ٿيان لطيف چئي، ڪارڻ دوست ديون. لطيف سائين ٿو چئي ته هي پنهنجي دوست جي پويان هليو، ڦٿڪيو، لڇيو ۽ ڪارڻ دوست ديون جي لاء جهڙو ذرا پرزا ٿي وئي آهي. ڀانيان لک ليون، جي سور پريان جا ساڻ مون، جي محبوب جا سور درد مون سان گڏ آهي ته آئون سمجهان پئي ته اهو جبل جو ڪاٿو منهنجي لاء جهڙو لئيء جو وڻ ٿيو پئي. سور ۾ سگهه آهي، هيء اها ڳالهه پيو ٻڌائي. هيڪلائي هاڻ پوريندس پنهونء ڏي، ليڙن سين لطيف چئي، پونديس پنڌ پرياڻ، رلي ڇلي ڇپرين، ڪنهن پر لاهيان ڪاڻ، ڪنديس ڪوهيار لسين، رچي روح رهاڻ، آهيان گهڻو اڄاڻ، پر سور پريان جا ساڻ مون. هيڪليائي هاڻ، اڪيلي هاڻ، هينئر پوريندس پنهونء ڏي، پنهونء جي پويان هلنديس. ليڙن سين لطيف چئي، پونديس پنڌ پرياڻ. لطيف سائين ٿو چئي ته انهن اٺن سان آئون پونديس پنڌ، آئون پنڌ هونديس پر انهن سان وڃي گڏبيس سفر ۾. رلي ڇلي ڇپر انهن جبل ۾ رلي ڀٽڪي ڊوڙون پائي ڪنهن پر لاهيان ڪاڻ، ڪيئن ڪنهن به طرح سان آئون پاڻ سان ميار لاهيان. ڪنديس ڪوهيار لسين رچي روح رهاڻ، آئون انهي پنهنجي پنهونء سان رچي روح رهاڻ ڪندس، خوش ٿي اسين پاڻ ۾ وري روح رهاڻون ڪنداسون. آهيان گهڻو اڄاڻ، آئون آهيان ته اڻ ڄاڻ، پر سور پريان جا ساڻ مون، پر مون سان درد محبوب جو گڏ آهي، اهو منهنجو ساٿي آهي. هيڪلائي هيل پورين جي سپون وڏي، آڏا لڪ لطيف چئي، سوريون سجن سيل، ته ڪر ٻيلين ٻيل، جي سور پريان جا ساڻ مون. هيڪلائي هيل، هيڪلي اڪيلي ۽ هيل هاڻي، پورين جي سپون وڏي، پون وڏي هلنديس. آڏا لڪ لطيف چئي، لطيف سائين ٿو چئي، آڏا لڪ، جبل، سوريون سجن سيل، سوريون سجن جام سجن پيا، سيل، ڪنڊا، ڀالا، ته ڪر ٻيلين ٻيل، ته ڄڻ مون سان ساٿين سان گڏ ساٿي آهن، گڏ آهيون، همراهه آهيون، جي سور پريان جا ساڻ مون، جي محبوب جا سور مون سان گڏ آهن. جي سورن سجهائي، توء چيلهه ٻڌيو چوٽيء چڙهي، لڌائين لطيف چئي لالڻ ليلائي. سڱ پنهونء جي سسئي ميڙي ملائي، ٻانڀڻ ٻاڏائي، هبيان واريو هوت کي. جي سورن سجهائي، جيڪڏهن سورن هن کي ساڙي ڇڏيو آهي. پوء چيلهه ٻڌيو چوٽيء چڙهي، پوء به چيلهه ۾ سندرو ٻڌيو ۽ جبلن جي چوٽين تي چڙهي پئي. لڌائين لطيف چئي، لالڻ ليلائي. لطيف سائين ٿو چئي، هن پنهنجي محبوب کي ليلائي آزيون نيزاريون ڪري لڌو، حاصل ڪيو. سڱ پنهونء جي سسئي ميڙي ملائي. سسئي انهي سڱ جي حساب سان، ناتي سان، ميڙي ملائي معنيٰ ملي پئي. ٻانڀڻ ٻاڏائي، هبيان واريو هوت کي. هن ٻانڀڻ هن پنهنجو سسيء ٻانڀڻ جي ڌيء جيڪو آهي سو ٻاڏائي منٿون ڪري هبيان واريو هوت کي انهيء هب منجهان پنهنجي هوت کي موٽايو. جي راهي ڪي رنجور، ٽڪر توء ٽاڪيو چڙهي. لانچيو لڪ لطيف چئي، هلي ڏانهن حضور. رهيا سڀ رڃن ۾ سسئيء جا سالور. ساڄن ميڙيس سور، سک نه ميڙيس سپرين. جي راء ڪي رنجور، جيڪڏهن رڙڻ پٽ هن کي رنجور ڪيو آهي، ڏکويو آهي، ٽڪر توء ٽاڪيو چڙهي، پوء به جبل جي ڪنهن تي ٽڪيو ان تي چڙهي پئي. لانچيو لک لطيف چئي، لطيف سائين ٿو چئي ته هي چيلهه کي ٻڌيو اهو سندرو، هلي ڏانهن حضور، محبوب جي پويان هلي پئي. رهيا سڀ رڃن ۾ سسئيء جا سالور، سسئيء جا هار سينگار پوشاڪون سڀئي رڃن ۾ رهجي ويا. ساڄن ميڙيس سور، محبوب هن کي سورن ملايو، سکن ميڙيس سپري، سکن هن کي ڪونه محبوب ملايو. رائي رهائي، هلي مڌ هٿن سين، تريون تنگ ورن ۾، ڇلي ڇنائين. اتي عبداللطيف چئي، رهه ۾ رنائين، سٻاجها سائين، وجهين ٻاجهه ٻروچ کي. رائي رهائي، انهي رائي جيڪو آهي سو هن کي ترسائي وڌو، ٿڪائي. هلي مڌ هٿن سين، هاڻ هيء عورت جيڪا هٿن سان پئي هلي. تريون تنگ ورن ۾، هن جون تريون جيڪي آهن سي پيرن جون تريون تنگ جي جبلن جا جيڪي آهن پنهنجا سوڙها گس انهن ۾ ڇلي ڇنائي هلي اتي پنهنجون ڇني ڇني ڇڏيائين معنيٰ هن جون زخمي ٿي پيون تريون. اتي عبداللطيف چئي رهن ۾ رنائين. شاهه صاحب ٿو چئي اتي هن رستي ۾ ڏاڍو رنو. سٻاجها سائين وجهين ٻاجهه ٻروچ کي الله سائين کي سوال پئي ڪري ته تون انهي ٻروچ کي ڪا ٻاجهه وجهه. رنجل پيرس راف، ڪندي پنڌ پهاڙ ۾. رڪب کوڙيو روهه تي، ڪري ڪاهون مٿي ڪاف. آهيس عبداللطيف چئي، سک پريان ڏي صاف. آرياڻيء انصاف، وٺ تان ويچاريء جا. رنجل پيرس راف، هن کي پيرن ۾ نڦون پئجي ويون. ڪندي پنڌ پهاڙ تي، هن جبلن ۾ هلندي هلندي. رڪب کوڙيو روهه تي، گوڏا کوڙيو ان جبل تي، ڪري ڪاهون مٿي ڪاف. ۽ وري جبلن جي مٿي ڪاهون پئي ڪري، ان تي هلي پئي. حملا پئي ڪيا جھڙا ڪري جبلن تي. آيس عبداللطيف چئي، سڪ ڪنهن پريان ڏي صاف. شاهه صاحب ٿو چئي، هن جي محبوب سان سڪ صاف آهي، بلڪل آهي. آرياڻيء انصاف ورتا ويچاريء جا. هن ويچاري جا آرياڻيء پنهونء انصاف ورتا معنيٰ جهڙو هن کان حساب ڪتاب ورتائين، امتحان ورتائين. وائي، هلبو وو هلبو پنهونء ڪارڻ پٻ ۾، هلبو ضرور هلبو پنهونء جي لاء انهي پٻ جبل ۾. ڀوڻي ڏونگر ڏوريان، جيئن اندر جلبو. انهي هلي چلي ڏونگر ۾ جبل ۾ ان کي محبوب کي ڳوليان، جيئن اندر جلبو، ڀلي اندر ۾ پيو سڙبو. پريان سندي پار جو، سور تان نه سلبو. محبوب جي پار جو سور ڪنهن سان به ذڪر ڪونه ڪبو، ان کي ڪونه ٻڌائبو. پکي پنهون ڄام جي، روح وڃي رلبو. آخر پنهون ڄام جي آستاني تي وڃي پنهنجو روح راضي ڪبو. وائي ٻي، ٿيڙم سور سمر، اي دلبر! موٽ سنڀاجا سپرين، اي دلبر سنڀاجا سپرين، محبوب تون موٽ، ٿيڙم سور سمر، مون سان سور جيڪي آهن سي سمر آهن منهنجو، منهنجو سامان اهو ئي آهي، سفر جو توشو اهو ئي آهي، سور. متان مون کي ڇڏين آرياڻي انور، عيب آرياڻي، پنهون انور روشن، تون مون کي ڇڏجئين نه، آهي عبداللطيف کي پيراڻي پاکر، آهي شاهه صاحب چئي ٿو ته اسان کي عبداللطيف کي پيراڻي پاکر ۽ مرشدن جي پاکر پناهه آهي. والله اعلم.